سلام و دروت گلیں راج، شما ہر کجا ئے مدام وش و شادان بات ئے۔ اوست ویلفیئر آرگنائزیشن نیمگا پہ شمارا پرمہریں سلام۔ یک برے پدا ما شمارا ہمے گوشاں کہ لائیو ءَ گیش ءَ چہ گیش شیئر بکن ئے، اسپیشلی گروپسانی توکا فیس بک ءَ شیئر بکن ئے، دانکہ مئے چاروک گیشتر بباں و مئے کیس کہ استیں گیشتر ہائی لائٹ بیتیں۔ گلیں چاروکاں، مرچی ما چہ اوست ویلفیئر آرگنائزیشن نیمگا چہ یک دگہ نادراہے آئی کمک و مدد ءِ دزبندی واسطہ شمئے دیما وتی عرض ءَ پیش کنگا اتکگیں۔ منی گوں مرچی ہمراہداری کنگا ایں بلڈ کینسر ءِ نادراہ ماہا بلوچ ءِ چک سمیر بلوچ و مئے گوما ہمراہداری کنگا ایں اوست ویلفیئر آرگنائزیشن ءِ باسک بانک سارہ ظفر۔ مرچیگیں مئے لائیو ءِ مول و مراد مقصد ہمیش انت کہ مئے یک بانکیں گوارے کہ آ بلڈ کینسر ءِ نادراہی ءِ آماچ ایں، دشت کڈان ءِ نندوک ایں، آئی نام بانک ماہا بلوچ۔ یقیناً شما سوشل میڈیا توکا دیستا و آئی ءِ کمک مدد، آئی ءِ ہمراہداری کسانیں کچے ءَ تک کنگ بوتا، بلے چوش کہ مئے گوار ماہا آئی ءِ علاج ءِ خرچ و درچ استیں آ سک باز ایں و آئی ءِ بچ سمیر بلوچ کہ آئی ءِ یک ہمت و یک حوصلہ ءِ گوما وتی مات ءِ ہمراہداری ءَ کنگا ایں۔ انگت آئی ءِ علاج ءِ واسطہ کمک مدد و فنڈ و زر ءِ ضرورت و درکار ایں۔ یک اپسوزی گپے کہ مئے بانکیں گوار ماہا بلوچ چہ اسپتال ءَ در کنگ بوتا، آئی ءِ علاج اوشتاتا، آئی ءِ علاج اوشت ءِ آماچ ایں۔ ہمے واسطہ آئی ءِ علاج اوشت ءِ آماچ انت کہ آئی ءِ چکا بزاں سمیر ءَ زر نیست پہ وتی مات ءِ علاج کنگ ءِ واسطہ۔ گلیں چاروکاں، سمیر من دیستگ، آئی ءِ ملاقات ءَ شتگیں اوست ویلفیئر آرگنائزیشن نیمگا چہ۔ سمیر من دیستگ، منا سک باز وشی ہم اتکا و منا سک باز یک ہما بزگی ہم منی دیما اتکا، منی ذہن ءَ ما خیال کتا، سنگتانی گوما اے بابت ءَ جیڑتا۔ من گل بوتگاں اے واسطہ کہ سمیر یک غریبے، یک اسٹوڈنٹے، یک تنگ دستے، آئی مات مرچی نادراہیں، آ چنچو جہد کنگا ایں وتی مات ءِ واسطہ۔ سمیر ما انچو وھدے ما اے فیلڈ ءِ توکا مئے جدوجہد چلگا ایں، مئے سنگتانی اوست ءِ یا کہ ایدگہ ادارانی احساس ءِ یا کہ مئے ایدگہ سنگت ہستاں، مطلب اے پروسس ءِ توکا ما یک چکے گوں وتی مات ءِ گوما انچو آئی ءِ گوما مہر دیستا، وتی مات ءِ واسطہ تچ و تاک دیستا، ما چدو پیسر ما نہ دیستا۔ مطلب سمیر یک انچیں آئی توکا جذبہ یے ہستیں، یک انچیں آئی توکا وتی مات ءِ علاج کنگ ءِ واسطہ یک جنونی ما دیستا، مطلب آئی مات اے وڑیں کنڈیشن ءِ توکا ایں، بلے آئی ءَ چہ وتی غریبی و تنگ دستیاں چہ وتی ہمت، وتی حوصلہ دور نہ داتا۔ سمیر ءَ مرچی کراچی ءِ توکا ہرچ ہما جاگہ کہ ہستاں، ہرچ ہما اسپتال ہستاں، ہرچ ہما ادارہ ہستاں کہ آ غریبانی علاج ءَ کننت، سمیر ءَ آ جاگہ لازم آ جاگہ شتا، وتی عرض اودا برتا پیش کتگ۔ گیشتریں گپ ترانی واسطہ مئے کرا مئے گوار ماہا ءِ بچ بزاں سمیر ہمراہداری کنگا ایں و مئے بانکیں گوار سارہ ظفر ہم مئے گوما ہمراہداری کنگا ایں۔ آ چہ بلوچ راجا پہ بانکیں گوار ماہا ءِ واسطہ پہ شمارا چیزے گوشگ لوٹی، آئی ءِ گپاں ہم الم گوش بدار۔ السلام علیکم، ما سارہ ظفر۔ ما سارہ ظفر گوں اوست ویلفیئر آرگنائزیشن ءَ چہ انچو راضی آں، انچو بزاں مطمئن آں، ما زاناں آ ہرچ حال ءَ، ہرچ کنڈیشن ءَ اوست ویلفیئر آرگنائزیشن ءِ مدد ءَ ضرور کن۔ انچو کہ شما اشکو وفا بلوچ ءَ چی گو، واجہ سمیر، واجہ سمیر ءِ مات بی بی مہا بلڈ کینسر ءِ مریض ایں۔ کینسر یک وت بلائیں، سکیں بلائیں بیماری یے، سکیں سلیں بیماری یے۔ او واجہ سمیر وت یک اسٹوڈنٹے، آئی ءَ وتی وانگ یلو کو، بس وتی مات ءِ علاج واسطہ آئی ءَ وتی وانگ سیکریفائس کو کہ آ وتی مات ءَ علاج کت بکن۔ آئی ءِ مات بی بی مہا بلڈ کینسر ءِ مریضے او NIBD ہاسپٹل ءَ آئی ءِ علاج دیگا بیتا، بلے اشانی تنگدستی وجہ ءَ چہ بی بی مہا ہاسپٹل ءَ چہ در کنگ بیتا۔ ما ریکویسٹ کناں شما درستیں صاحب حیثیت مردماں کہ شما واجہ سمیر ءِ مات ءِ بی بی مہا ءِ مدد ءَ بکنے۔ بی بی مہا ءِ مدد ءَ شما کہ کنے، اللہ شمئے مدد ءَ کن۔ یک مردمے کہ مردمے ءِ مدد ءَ کن، اللہ دومیگ ءَ مدد کنتی۔ سمیر اے ساعت ءَ کہ آئی ءِ مات کینسر ءِ نادراہی ءِ آماچ ایں، آئی ءِ مدد کمک ءَ الم بکنے۔ و مارا امیت ایں چہ بلوچ راج ءَ، چہ وتی براتاں، چہ وتی گواراں، ملک و در ملک ءِ گواراں کہ انچوش کہ شما پیسرا نادراہانی کمک مدد کتگاں، شما سمیر ءِ ہم الم کمک مدد ءَ کنے۔ کمک مدد ءِ واستہ نمبر داتگاں اوست ءِ نمائندہانی و اسپیشلی سمیر ءِ نمبر ہم داتا و آئی اکاؤنٹ نمبر ہم داتا۔ ہرچ واجہ مدد کنگ لوٹی، لائیو پروگرام ءِ توکا وتی جاراں ہم دیما آورت کنتی۔ کسے 5000، کسے 10,000، کسے 1000، کسے 2000 کنگ لوٹی، آ ہم وتی جاراں دیما بیاری۔ و اسپیشلی کوئٹہ ءِ توکا، تربت ءِ توکا یا کہ گوادر ءِ توکا سنگت چندہ ءِ، اسٹوڈنٹ اسپیشلی چندہ مہم ءِ تیاری کنگاں، آئینی ہم ہمراہداری بکنے۔ ہرچ واجہ کہ کمک کنگ لوٹی لائیو پروگرام ءِ توکا باقاعدہ وتی جاراں ہمدا ایر کنت کنتی یا کہ اوست ءِ نمائندہانی گوما رابطہ بکنے۔ سمیر بلوچ ءِ نیمگا گپ تران کنے کہ آ کجام کنڈیشن ءِ توکا ایں و آئی ءِ مات کدی و تام بیمار ایں و آئی سرا چچو مشکل و جنجال گوزگا ایں، آئی بابت ءَ وت وتی گپ تران ءَ پیش کنتی۔ السلام علیکم۔ ما السلام علیکم، ما درستیں وتی گوشداروکاناں وش اتک کناں۔ اور دومی گپ اش انت کہ ما شکریہ ادا کناں اوست آرگنائزیشن ءِ کہ آہاں وتی قیمتی وہدا چہ وہد کشت و منی آ جنجال و ہما جیڑہ ہستی آئی ءِ ہائی لائٹ کنگ ءِ واستہ، دیما آرگ ءِ واستہ جہد کنگا ایں۔ اور اسپیشلی ما شکریہ ادا کناں جنرل سیکرٹری اوست آرگنائزیشن ءِ وفا بلوچ ءِ اور آئی ءِ ہما ہمراہانی۔ اور انچوش کہ شما گل چاروکاں و منی براتاں و بلوچ دوست و انسان دوستیں مردماں اور براتاں، ہچ شک نہیں کہ شما بلوچ دوست و انسان دوستیں مردم ئے کہ مارا چارگا اے ساعتا گوں ما ہمراہداری کنگا ئے، شمئے لک منت۔ انچوش کہ سوشل میڈیا ءَ واضح طور ءَ ظاہر ایں کہ منی مات مہا بلوچ جو کہ اے وہد و ساعتاں کراچی ءَ اسپتال ءِ جاگہ ٹریٹمنٹ ءِ بدلاں آ لوگ ءَ کپتہ۔ مستریں وجہ آئی ءِ لوگ ءِ بوگ ءِ اش انت کہ بے زری انت۔ ڈاکٹرانی گوشگ ءِ مطابق ءَ آئی ءِ علاج بوگ ءَ نہ انت، پرچا کہ ڈاکٹرانی ڈیمانڈ انچوش زیادہ انت کہ ما گوں غریبی کوپگاں برداشت کت نہ کنیں۔ ما وتی مات ءِ جو تعارف ءَ کنائینگ لوٹاں۔ منی نام سمیر بلوچ انت، بلکیں شما درست سرپد ئے، سوشل میڈیا ءَ دیستہ۔ منی جند یک غریب و تنگدستیں اسٹوڈنٹے بوتہ اور اے ساعتا من وتی جو استیں کہ وانگ، وتی ایجوکیشن سیکریفائز کتا، وتی مات ءِ علاج ءِ خاطرا گوں وتی نزوریں بانزلاں و پہ بلوچ دوست و انسان دوستیں مردمانی امید و توقع ءَ چہ وتی لوگ ءَ در اتکگاں و کراچی ءَ پہ آئی ءِ علاج ءِ واستہ اتکگاں۔ چوش کہ من وتی جار ساری ءَ ہم شنگ کتا، ہما وہدا کہ نوکسرا ما اتکگاں کراچی ءَ علاج ءِ ہاترا، و بازیں بلوچ دوست و انسان دوستاں اظہار کتا۔ آہاں وتی بلوچیت ءِ و انسانیت دوستی ءِ اظہار گوں ما کتا و گوں ما مدد و تعاون کتا۔ بازیں بلوچ دوست و انسان دوستیں مردم گوں ما ہمکوپگ و ہمراہداری کتگ اش۔ ما درستیں براتانی منت واراں کہ آہاں یک ماتے ءِ ساہ ءِ رکینگ ءِ واستہ وتی ہما جو استیں کہ وتی گنجائش ءِ مطابق ءَ وتی ہما کوشش بوتگاں و آ تعاون بوتگ گوں ما کتگ ئے۔ ما درستانی منت واراں۔ بلے چوش کہ آ اماؤنٹ ما کلیکٹ کتگ ءَ، آ اماؤنٹ مات ءِ علاج ءِ واستہ ناکافی ءَ۔ اور آئی ءِ جو کہ بوت کت کتگ ءَ یک سائیکلے، چو کہ شما سرپد ئے، بلڈ کینسر یک انچیں وبائے، یک انچیں بیماری، یک سلیں نادراہی یے کہ آئی ءِ علاج ءِ واستہ ڈاکٹرانی اسٹیمیٹ ءِ مطابق ءَ 62، مطلب 62 لکھ ءِ درکار ایں۔ انچوش کہ شما سرپد ئے، منی پت ءِ جند یک مزدورے و من یک تنگدستیں اسٹوڈنٹے آں، طالبے آں۔ اور ہچو زر من ہرچ وڑ بکناں کہ آرت نہ کناں۔ اور منی دست، منی آواز تھنا بلوچ قوم و بلوچ دوستیں مردماں رسی کہ من وتی آواز ءَ مرچی آہاں پجارینگا ہاں کہ من آہاں چہ مدد ءِ ڈیمانڈ کنگا ہاں۔ آ مردماں ہمے لوٹاں کہ آ وتی اے گرانیں ساعت ءَ ہر کس زانت، بلوچ دوست و احساس مندیں مردم زاناں کہ اے یک گرانیں ساعتے، خدا زانت کہ اے ساعت ءَ ما گوازینگا ایں گوں وتی مات ءِ ہمراہی ءَ۔ اور اے ساعت ءَ ما امید کناں، توقع کناں کہ بلوچ دوستیں مردم وتی بلوچیت ءِ اظہار ءَ کناں، وتی بلوچیت ءَ دیما کاراں، وتی انسانیت گری ءَ دیما کاراں و اے گرانیں ساعت ءَ منا تہنائی ءَ نیلاں۔ ما انچوش سرپد باں کہ یک گرانیں ساعتے، اے گرانیں ساعتا بلوچ قوم کہ گوں ما ہمکوپگ بی، گڑا من تہنائی محسوس نہ کناں۔ گڑا من ہمے ماراں کہ من تہنا یک ماتے نہ، منی سمیر ءِ مات نہ، بلکہ پوریں بلوچ ءِ ماتے۔ آ پہ وتی بلوچ ءِ مات ءِ خاطرا پوریں بلوچ اوشتاتا و آئی ءِ کمک کنگا ایں۔ اور ما شمئے درائیں گلیں چاروکانی منتوار ایں کہ آہاں مارا وہد دات، مارا چارت، منی ہرچی کہ خواہش بوتگاں، منی ہرچی کہ ڈیمانڈ بوتگاں، ما جو استیں کہ اوست ویلفیئر آرگنائزیشن جو کہ یک بیسٹیں یک فورمے منی واسطہ، منی آوازا دومی براتا، دومی بلوچا، دومی انسان دوستیں مردما سر کنگے یک گریٹیں فورمے۔ ما اشانی لک لک منتواراں۔ اور بلوچ دوستیں مردماں پدا من ریکویسٹ کناں کہ اے گرانیں ساعتا منا تہنا یل مدیئے، گوں ما ہمکوپگ بہ بئے، یک ماتے ءِ زند ءِ رکینگ ءِ واسطہ دراہیں بلوچ ءِ چک، دراہیں بلوچ مات ءِ چک وتی کوشش ءَ، وتی جو استیں کہ گنجائش ءِ مطابق ءَ وتی ہما تعاون ءَ گوں ما راہ بہ دیئے۔ درستیں چاروکانی منت وار۔ گلیں چاروکاں، مرچی سمیر ءِ گپاں چہ یک دردے، یک آہے چست بوگ ءَ، اگاں کسے ایشاں پہمت بکن۔ من امیت کناں کہ لازم شما ایشاں فہمے، شما ایشاں زانے، اے دردا فہمے اے وھدا۔ سمیر یک مرچی یک امیدے، یک اوستے گوں ما مئے شمئے دیما اتکا وتی گپاں پیش کنگا ایں۔ چدو پیسر ما شما سوشل میڈیا توکا ندیستا کہ آ یک نوجوانے بچکے، یک اسٹوڈنٹے بیت آ بلوچ، اسپیشلی بلوچ ما ندیستا چدو پیسرا بیت یا بگوشے کہ من چہ شما چہ کمک لوٹاں، مدد لوٹاں۔ اے آئی حق ایں کہ ما آئی برات ایں، آئی گوار ہستاں، بلے بلوچ ءِ توکا مطلب اے تب نہ بوتا۔ مطلب مرچی آئی توکا یک انچیں یک اسٹیجے اتکا، انچیں یک مجبوری ءَ مرچی آ گپتا، انچیں یک تنگدستی آ گپتا، مرچی اتکا آ مئے شمئے دیما وتی فریات ایر کتگ۔ او ما امیت کنیں شما آئی فریات ءَ الم گوش دارے۔ و آئی ءِ کمک مدد ءَ کنے۔ یک واجہ ءَ پہ سمیر بلوچ ءِ مات ءِ واستہ 10,000 کمک ءِ جار جتا، آئی ءِ ما لک منتوار ایں۔ و مئے دعا انت کہ اللہ شمارا گیشتر بداں، مدام شما گل و شادان بات ئے۔ ہر یکے چارگا ایں، گوش دارگا ایں، سمیر ءِ توار ءَ گوش دارگا ایں، آئی ءِ آہ و فریات ءَ گوش دارگا ایں، الم سمیر ءِ کمک مدد ءَ بکنت ایں۔ سمیر یک اسٹوڈنٹے، یک نودربرے، آ 10تھ کلاس ءِ نودربرے۔ آئی ءَ پہ وتی مات ءِ خاطرا، مات کہ آئی ءَ کینسر ءِ، بلڈ کینسر ءِ نادراہی گپتا، آئی ءَ وتی وانگ یل کت، اتکہ کراچی ءَ۔ بلے سمیر یک گریبے، یک تنگدستے، آئی ءَ گنجائش نیست۔ آئی ءَ وتی مات ءِ علاج آورتگ، یک حدے تک سر کتا، بلے چدو گیشتر آئی ءِ ہما کہ زر بوتگاں، آیاں جواب داتا۔ افسوس ءِ گپ اش انت کہ آئی ءِ مات چہ اسپتالاں چہ در کنگ بوتگ۔ ہمے وجہ در کنگ بوتگ کہ آئی ءِ واستہ آئی ءِ کرا زر نیست انت۔ مطلب یک چکے ءِ واستہ، اسپیشلی یک چکے بی، یک ماتے بی، آئی ءِ واستہ یک سکیں مزنیں جنجالے۔ منی ہیال ءَ دنیا ءِ توکا چدو مستریں مشکل مصیبت یک انسانے سرا نیت انت۔ یک ماتے تئی لوگ ءَ کپتہ تو آئی ءِ علاج ءَ کت نہ کنے۔ آ پہ علاج ءِ واستہ اتکا لوگ ءَ کپتہ۔ مطلب، اے وڑیں ساعتے ءَ یک چکے وتی مات ءِ واستہ ہرچ اسپتال ءَ روتیں۔ سمیر ما ادا دیستہ ہرچ وڑیں ما جستے سرپدی داتا، آئی ءَ بالکل وترا آ اسپتال ءَ، ادارہانی توکا وترا برتا سر کتا۔ چوشیں پیشنٹانی گوما چوشیں ہمراہ ما چدو پیسر ندیستہ کہ آ انچو تچ تاک بکنہ وتی پیشنٹ ءِ واستہ۔ مطلب، یک ہمتی نوجوانے، یک نودربرے وتی مات ءِ واستہ انچو جدوجہد کنگا ایں، کوشش کنگا ایں۔ کجا نہ کجا آ راہداری پٹگا ایں۔ باید اے وڑیں نوجوانانی، اے وڑیں محنتی مردمانی الم کمک کنگ بہ بیتیں۔ اے وڑیں محنتی مردم کہ ہستاں، نوجوان کہ ہستاں، ایشانی ما ہمراہداری ءَ کنیں۔ ہر یکے دستا ہرچی بیت، آ وتی کمک مدد ءَ بکنتیں۔ لازم نہیں 50,000 و لکھ کلدار بہ بی۔ پوسٹ ءِ شیئر کنگ ہم مرچی یک غریبے واسطہ سکیں مزنیں کمکے بی۔ 5,000 و 10,000، 1,000 و 2,000 ہم مرچی پہ یک غریبے واسطہ مزنیں یک ہمراہداری و یک کمکے بی۔ مرچی اسٹوڈنٹ نشتگاں، اوست ویلفیئر آرگنائزیشن ءَ 1,000، 2,000، 5,000 کلدار کمک کنگا، آئی سرا دیم دیگاں۔ ہما مئے بزنس مین یا کہ کاروباری مردم ہستاں یا کہ ہستمندیں مردم ہستاں، باید وترا دیما بیاراں، اے وڑیں غریب مددانی، تنگ دستانی کمک ءَ بکننت۔ یک دگہ مئے بلوچ برات یا سنگت بلوچ کہ آئی ءَ 5,000 کمک ءِ جار جتا، تئی ما لک منتوار ایں، اللہ ترا گیشتر بداں، اللہ ترا تئی فیملی ءَ مدام گل و شادان بکنت، گل و شادان بکنت۔ انچوش کہ ما گوشتگا، سمیر بلوچ کہ مرچی مئے گوما ہمراہداری کنگا، اے مات بلڈ کینسر ءِ نادراہی ءِ آماچ ایں۔ آ وتی عرض ءَ، وتی دزبندی ءَ گوں بلوچ راج ءِ دیما پیش کنگا ایں۔ یک برے پدا ما آئی ءِ نیمگا رویں، آئی ءَ جست کنیں۔ سمیر، تو ادا کراچی ءَ ہما داں کہ اتکگ ئے، ترا دگہ کسے ءَ کمک مدد کنگ بوتا چہ مخلوق ءِ نیمگا؟ تو انچو سوشل میڈیا ءِ توکا وتی کیس ہائی لائٹ کتا، ترا مردماں رابطہ کتا، کمک مدد کتا، انگت بلوچ تئی منتواراں۔ اش انت کہ منی جند ءَ خدا زانت کہ آ وھدا اتکگاں و علاج ءِ خاطرا ماتیگا یک کلدارے گون نہ بوتا۔ اور ما کہ زرتا گڑا اودا مردمے کرا 50,000 وام زرتا گوں اتکگاں کراچی ءَ۔ بس منی امید بوتا بلکیں کسانی بیماری یے بی، ما آئی ءَ 50,000 گوں علاج کنیں۔ بلے آئی ءِ ڈائگنوز بلڈ کینسر بوگا چہ فاد ما چکا بوتیں کہ آئی ءِ علاج ءِ واسطہ یک بلائیں رقمے لوٹی، اے 50,000 مئے وام، اے بلائیں رقمے دیما ہچے نہ۔ گڑا ما سوشل میڈیا و تئی وڑیں برات و دگہ مردماناں وتی امید و وتی توقع سمجھتا و وتی آواز سوشل میڈیا آورتا تاکہ یک بلوچ دوست و انسان دوستیں مردمے دیما بیئے و بلوچیت ءِ وتی اظہارا بکن یک ماتے رکینگ ءِ واسطہ۔ اور الحمدللہ مارا اوست ءِ نیمگا چہ کم و باز ہم مدد ملتا۔ ایشی ءَ چہ علاوہ ملا لیاقت ولی صاحب ءِ کمکی دیوان ءِ نیمگ ءَ چہ مارا کسانیں کمکے ملتا، ہماہانی گنجائش ءِ مطابق ءَ۔ اور ایشی ءَ چہ علاوہ آدگہ مئے بلوچ دوستیں مردم جو کہ ڈنی ملکاں ہاں، جیسا کہ مزدوراں، مئے وتی فیملی ءِ ممبراں چہ علاوہ دگہ بلوچ دوستیں مردماں وتی بلوچیت ءِ اظہار کتا، مارا تقریباً 7 ٹو 8 لکھ ءِ مارا تاوان کتا، جو کہ آ اولی سائیکل ءَ مئے مات ءِ واسطہ ما آہانا خرچ کتا۔ اور دومی سائیکل جو کہ انو مارا یک ہفتگے گیپ داتا و آئی ءَ مطلب یک مدتے داتگے کہ ہفتگے بعد آ مئے آہوکیں سے شنبے ءَ ما تئی مات ءِ ٹریٹمنٹ ءَ دوبارہ اسٹارٹ کنیں، انچوش کہ تئی کرا دگہ 5 و 6 لکھ کلدار بہ بی۔ اور ما آئیانی کرا ریکویسٹ کتا کہ ما وتی علاج ءَ را کمو ڈیلے کناں، علاج ءَ را کمو کہ داراں، وتی آواز ءَ وتی بلوچ دوست و قوم دوستیں مردماناں سر کناں، تاکہ آہانی نیمگا چہ منا کمکی بہ ملی و ما وتی ماتا دوبارہ بیاں ٹریٹ بکناں تئی کرا۔ اور ما آہانی ہم لک منت واراں کہ آہاں وتی تاوان مارا سر کتگاں اور آ تاوان کہ مارا رستا ما وتی مات ءِ علاج ءِ سرا خرچ کتگاں۔ انچوش کہ ما شمارا ساری ءَ گوشت، علاج ءِ واسطہ یک گونڈیں رقمے لوٹگا نہیں، علاج ءِ واسطہ رقم کہ لوٹگا ایں آ 62 لکھ ایں۔ اور 62 لکھ کے توکا الحمدللہ مارا 8 لکھ کلدار چہ بلوچ قوما چہ رستا۔ خدا زانت کہ منی کرا زر کلدارے نہ بوتا، من یک تنگ دستی بوتگاں۔ ہمے بلوچ قوم ءِ مدد ءَ چہ من وتی مات ءِ اولی سائیکل کمپلیٹ کنائینتا۔ بلے چوش کہ ڈاکٹر ءِ گوشگ ایں، آ سائیکل کہ ما جتا، آئی ءَ مات ءِ مطلب سرا کار نہ کتا۔ جو کہ آئی ءِ علاج ءِ واسطہ دگہ گیشتریں، مستریں یک ٹریٹمنٹ ءِ ضرورت ایں۔ مستریں ٹریٹمنٹ ءِ واسطہ یک مستریں اماؤنٹ ءِ ضرورت ایں، جو کہ اے ساعت ءَ مئے کرا نیست۔ ما وتی توار بلوچ ءَ را پیش کتا، بلوچ دوستیں مردم ءِ دیما پیش کتا کہ تاکہ آ مئے مدد ءَ بکناں و ما وتی مات ءَ پدا دوبر لوگا چہ بکشاں۔ انو یک کریٹیکل حالت ءِ توکا ایں، و ما انگت آئی ءَ اسپتال ءَ برت کت نہ کنگا ایں وتی مجبوریاں چہ۔ اور من توقع کناں کہ بلوچ دوست وتی بلوچیت ءَ دیما کاراں اظہار کناں و یک ماتے ءِ ٹریٹمنٹ ءِ واسطہ، علاج ءِ واسطہ لوگا چہ در کنگ ءَ مئے گوما ہمکوپگی کناں و اسپتال ءَ سر کنگ ءَ مئے ہمراہداری کناں۔ منتواراں کہ شمئے۔ منا بلوچ راج ءِ نیمگا چہ یا کہ آئی وتی جند ءِ فیملی ہستیں، آئی نیمگا چہ کمک کنگ بوتا، بلے اے کمک انگت گیشتر مطلب آئی فیملی ہستاں یا کہ اوست ویلفیئر آرگنائزیشن نیمگا چہ کسانی کمکی کنگ بوتا۔ و احساس ویلفیئر آرگنائزیشن نیمگا چہ کمک کنگ بوتا، بلے آئی ءَ کمک ءِ مدد ءِ انگت مزید درکار ایں۔ مطلب آئی ءَ گیشتر کمک کنگ بوتا آئی ءِ جند ءِ فیملی نیمگا و آئی ءِ وتی گوشگ انت کہ من مرچی پہ وتی مات ءِ واسطہ 50,000 کلدار بدل زرتا اتکگاں، ما سمجھتا بلکیں آئی ءِ علاج ہستیں، کسانی علاج بی، ہمے 50,000 سرا ما پدا برواں و مات ءِ علاج بکناں، پدا واپس ملک ءَ برواں۔ بلے چوکہ ادا اتکا آئی ءَ ہمے سرپد بوتا کہ آئی ءِ مات ءِ علاج کینسر ءِ، بلڈ کینسر ءِ نادراہی، پمیشکا آئی ءَ وتی عرض، وتی دزبندی قوم ءِ دیما آورتا پیش کتا۔ و یقیناً انچوش کہ شما پیسرا نادراہانی کمک کتگاں، اوست ویلفیئر آرگنائزیشن ءَ اردو لائیو پروگرام کتا یا کہ ویڈیو چلائینتا شما کمک مدد کتگاں۔ احساس ویلفیئر آرگنائزیشن ءَ لائیو پروگرام کتا یا کہ کجام بھی وڑا شما وتی کمک مدد سر کتگاں۔ بلے مئے جہد، مئے کوشش ہمیشی انچوش کہ مریض مئے کرا باز انت، شمئے کمک مدد ہم ہمے حسابا ہر وھد ءَ مئے برات گوار دیما بیاینت، وتی گنجائشاں چہ کمک مدد بکننت۔ مئے یک واجہیں براتے اصغر علی کہ آئی ءَ پہ مئے برات سمیر بلوچ ءِ مات ءِ واسطہ یک شریں اماؤنٹے ءِ کمکے ءِ جار جتا۔ اللہ ترا سلامت بکن اصغر جان، مدام گل و شادان بات ئے گوں وتی فیملی ءَ، گوں بلوچ راج ءَ، اللہ شمارا سلامت بکنت۔ یک دگہ مئے یک واجہیں براتے آئی ءَ 5000 کمک ءِ جار جتا۔ شمارا ہم اللہ سلامت بکنت، مدام گل و شادان بات ئے۔ اے لائیو ءِ مرچیگیں مول مراد ہمیش انت کہ مئے یک بانکیں گوارے ماہا بلوچ بلڈ کینسر ءِ نادراہی ءِ آماچ ایں، وھد ءَ مئے گوما ہمراہداری کنگا ایں۔ آئی ءِ بچ سمیر بلوچ ءُ مئے اوست میڈیا ٹیم ءِ ممبر سارا ظفر کہ آ مرچیگیں مئے مول مراد ءِ مقصد مئے بانکیں گوار ماہا بلوچ ءِ علاج ءِ واستہ فنڈ ریزنگ کنگ، آئی ءِ کیس ءَ ہائی لائٹ کنگ۔ بازیں واجہاں آئی ءِ کمک مدد ءِ واستہ جار جتا لائیو پروگرام ءِ توکا۔ مزید ما امیت کنیں کہ شما آئی ءِ واستہ کمک مدد وتی پیش کنیں۔ مئے اوست ویلفیئر آرگنائزیشن ءِ ہاسیں نمائندہ ءُ مشاورتی کمیٹی ءِ باسک چہ میر ساجد ءِ نیمگا 5000 کمک ءِ جار اتکا۔ اللہ ترا سلامت بکن، مدام گل ءُ شادان بات ئے۔ اے لائیو پروگرام ءِ سرا سمیر بلوچ ءِ اکاؤنٹ نمبر دیگ بوتا ءُ اوست ءِ نمائندہانی ملک ءُ در ملک ءِ نمبر دیگ بوتگاں، اسپیشلی آیانی گوما رابطہ بکنیں۔ ءُ گوادر ءِ توکا سنگت، اسٹوڈنٹ پہ سمیر بلوچ ءِ مات ءِ واستہ کمک، فنڈ ریزنگ ءِ تیاری کنگا آیانی ہمراہداری بکنیں ءُ اسپیشلی شال ءِ توکا ہم اسٹوڈنٹ فنڈ ریزنگ ءِ تیاری کنگا آیانی ہم ہمراہداری بکنیں۔ ءُ بلوچ دوست ہستاں امارات ءِ توکا واٹس ایپ گروپ ءَ ہم شاید آیاں بنگیج کتا، آیانی ہم ہمراہداری بکنیں یا کہ زوت کننت۔ اے جد ءُ جہد ہستیں مرچی 2 سال پیسر اوستا گوں ہرچ ہما سماجی ادارہ ہستاں، کارکن ہستاں، درستاں مطلب یک بلوچ قوم ءِ توکا یک سوچے کریئیٹ کتا، یک سوچے دیما آورتا کہ وتی تنگدستانی کمک مدد کنگ۔ روچ پہ روچ ایشی توکا مارا سوبمندی رسگا چہ شمئے کمک مدداں چی، چہ شمئے ہمراہداریاں چی۔ او اے ہستیں، اے جہد ہستیں، اے نہ اوشتی انشاءاللہ۔ انچیں ٹارگٹ مئے دیما ہستاں کہ پیسرا بلوچ قوم ءِ توکا نہ بوتگیں، چوشکہ بلڈ بینک بہ بی یا کہ ایمبولینس سروس بہ بی، ہرچ قومے ہستاں یا کہ ہما ریاست توکا ما نشتگیں، آئی ءِ سئیں صوبہانی توکا ہستاں، بلے بلوچ ءِ کرا اے نیستاں۔ ما شما جد ءُ جہد کنیں، ما شما وتی جہد ءَ محکم کنیں، انشاءاللہ مئے شمئے کرا اے فیسلٹیز، اے ادارہ الم بنتیں۔ چہ اوست ویلفیئر آرگنائزیشن ءِ سرپرست اعلیٰ اصغر زہیر صاحب ءِ نیمگا 5000 کمک ءِ جار اتکا۔ اللہ ترا سلامت بکنت، تئی فیملی ءَ مدام گل ءُ شادان بات ئے۔ یک رندے پدا ما سارا ظفر ءِ نیمگا رویں کہ آ مئے گوما مرچی ہمراہداری کنگا ایں۔ آئی ءِ ما اسپیشلی لک منتوار ایں، آئی ءَ وھد کشتا پہ سمیر ءِ ءُ آئی ءِ مات ءِ کمک مدد ءِ ہمراہداری واسطہ۔ سارا تو سمیر ءِ گپ اش کتگاں، آئی ءَ پیسرا تئی گوما گپ کتگاں، آئی ءِ کیسا تو مکمل سرپد ئے، ترا مئے گوار، ترا مئے برات چارگایاں۔ تو آیاناں مزید چی گوشگ لوٹ ئے اے کیسا؟ تو آئی ءِ سمیر ءِ سرپد ئے، آئی ءِ تنگدستی درست دیستا، تو چی گوشگ لوٹ ئے؟ ما ہمے چیز گوشگ لوٹاں کہ ما بلوچ قوم، ما بلوچ راج اگاں یکی دومگی مددا نہ کنیں، گڑا ما کئی مددا کنیں؟ اگاں ما انی واجہ سمیر ءِ مدد ءَ کت نہ کنیں، گڑا ما کئی مدد ءَ کت کنیں؟ منی شما درستیں صاحب ءِ حیثیت ءَ من دستبندی ایں کہ شما پلیز سمیر، واجہ سمیر ءِ مدد ءَ بکنیں۔ ما انچو کہ مہا، بی بی مہا ءِ درد محسوس کتا، انچو شما اوں درد ءَ محسوس بکنیں، انچو شما درد ءَ محسوس بکنیں ءُ یکجان بہ بے۔ بی بی مہا ءِ مدد ءَ بکنے، واجہ سمیر ءِ مدد ءَ بکنے۔ انچو کہ شما سرپدے، واجہ سمیر یک تنگ دستی اسٹوڈنٹے، یک انچیں اسٹوڈنٹے، آئی ءَ وتی وانگ یلو کو پہ وتی مات ءِ علاج واسطہ۔ اگاں ما آئی واسطہ ہچ کت نہ کنیں، بلے آئی مات ءِ دعا، آئی مات ءِ واسطہ ما دعا کت کنیں۔ منی بس ہمے ریکویسٹ اے شما درستیں مردماں چہ کہ شما پلیز واجہ سمیر ءِ مدد ءَ بکنے۔ چاروکاں، سارا ظفر شما اے گپ تران اشکتاں کہ آئی ءِ ریکویسٹ، آئی ءِ دزبندی ہمیش انت کہ سمیر بلوچ ءِ باید الم کمک مدد کنگ بہ بیت، آئی ءِ ہمراہداری کنگ بہ بیت۔ پرچا یک اسٹوڈنٹے کہ آ وتی وانگ ءَ یل کنت ءُ وتی مات ءِ علاج ءَ کیت ءُ آئی ءَ پدا گنجائش نیست، آ ہرچ وڑیں تچ ءُ تاک کنت، ہرچ وڑیں راہ ءُ دراں روت، ہرچ وڑیں آئی ءَ آسراتی دیستا، یک امیتے دیستا، آ جاگہ سمیر الم شتا۔ اے وڑیں نوجوان ءِ باید الم کمک بہ، اسپیشلی ہرچ نادراہ کہ ہستیں آیانی کمک کنگ بہ بی، بلے سمیر ءِ من گوشاں الم ما شما کمک ءُ مدد ءُ ہمراہداری ءَ بکنیں۔ مئے شمئے کرا اگاں 20,000 ہستیں، ما 2000 پہ آئی ءِ واسطہ ڈونیٹ بکنیں۔ مئے اوست بحرین کمیٹی ءِ نمائندہ یحییٰ بلوچ ءِ نیمگا چہ 5000 کمک ءِ جار اتکا پہ مئے بانک ءِ گوار ءِ واسطہ۔ اللہ ترا سلامت بکنت ءُ اللہ شمارا گیشتر بداں۔ یک دگہ واجہیں براتے سراج کریم دشتی ءِ نیمگا چہ 5000 کمک ءِ جار اتکا۔ اللہ ترا سلامت بکنت ءُ شمارا مزید اللہ پاک مئے دعا انت شمارا گیشتر بباں، مدام شما گل ءُ شادان بات ئے۔ ءُ انچوش کہ شما پیسرا نادراہانی واسطہ کمک مدد کتا یا کہ آیانی واسطہ فنڈ ریزنگ کتا، ہرچ نادراہی آؤکیں وھدا کہ مئے شمئے دیما کایاں ریکویسٹ کننت یا کہ سمیر بلوچ اتکا ریکویسٹ کنگائیں، آئی ہم ما شما باید کمک مدت بکنیں۔ مرچی اگاں ما شما کمک مدت نہ کنیں، ما شما وتی ادارانی سپورٹ نہ کنیں، آیاں مھکم نہ کنیں، گڑا مارا اے دگہ قوماں کہ انچو کہ ادارہ ہستیں، مارا ہچبر نہ بنتیں۔ مرچی اوست ویلفیئر آرگنائزیشن، احساس ویلفیئر آرگنائزیشن یا کہ معذوران ہستاں، انجمن معذوران ہستاں، آ اسپیشل پرسن آ جدوجہد کنگا ایں، باید ما ایشانی کمک مدد ہمراہداری بکنیں، یا کہ کیچ بلڈ بینک بہ بیتی، آ بلڈ ءِ حوالہ شریں وڑے ءَ جدوجہد کنگا ایں، تھیلیسیمیا ءِ نادراہانی سرا ایشانی مئے شمئے دستا ہرچی بیت ما ایشانی کمک مدد بکنیں۔ سوشل میڈیا توکا ما شپ ءُ روچ 24 گھنٹے توکا کم از کم 15 گھنٹہ ما سوشل میڈیا توکا دیں۔ باید ما اے ساعت ءَ یک پوسٹے شیئر بکنیں، یک پوسٹے وتی اسٹوری ءَ ایر بکنیں۔ بلکہ شما گوشے کہ پوسٹے اسٹوری ءَ ایر کنگ فائدہ نہ دنتی، بلے ما ایشی چیز سرپدیں، مارا اے ایکسپیرینس ہستن، تجربہ ہستن، شمئے پوسٹے ایر کنگا چی سک باز فائدہ بیتی۔ نوکیں کمکار دیما کاینتی، مخلوق گیشتر سرپد بیتی، مطلب شمئے ہمیچو گیشتر ہمراہداری بیت، اے ادارہ ہستیں گیشتر مضبوط بنتیں۔ بلوچ ءِ کرا فیسلٹیز گیشتر کاینتیں۔ بلوچ ءِ کرا ہما تنگدست و غریبانی کمک مدد ءِ طریقہ کار آیانی دست گرگ شریں وڑیا دیما کاینتیں۔ یک مئے واجہیں براتے ضیاء قومی، آئی نیمگا چہ 2000 ءِ کمک ءِ جار اتکا، اللہ ترا سلامت بکن۔ 2000 ایشاں ما دو، اے ساعتا ایشاں 2 لکھ ءِ برابرا بسمجھ۔ پہ یک غریبے واسطہ یک 2000 اے وڑی ساعت دیگ بہ بی، آ 2 لکھ ءِ برابر ایں۔ ایشی ہما وھد ءَ ما شما محسوس کنیں، اے مئے شمئے سرا ہدا مکن مہ کپیت، گڑا ما زانیں ایشی چچکیں قدرے ہستیں۔ مطلب 2000، 5000، اے سک بازاں، ہر یکے ءِ دستا ہمینچو بیت، آ باید وتی کمک مدد ءَ بکنتیں۔ یک برے پدا ما سمیر بلوچ ءِ نیمگا رویں۔ سمیر، اے سنگتاں ترا اے کمک مدد ءِ جار داتگاں، ایشانی حوالہ تئی گوشگ چی انت؟ و مزید تئی دیمے علاج چون، مطلب دیما روتیں و تئی ریکویسٹ چی انت چہ من پرسنلی اے سنگت جو کہ من اشانا سمجھاں بلوچ دوست اور انسان دوست، من اشانی پرسنلی لک لک منت واراں کہ آہاں وتی بلوچیت ءِ اظہار کو، بلکیں وتی چکی ءِ اظہار کو یک ماتی ءِ زند ءِ رکینگ ءِ واسطہ۔ من دراہیں بلوچانی، دراہیں براتانی، دراہیں گوارانی پہ دل و دل ءِ جہلانکی ءَ آہانی منت واراں کہ آہاں وتی مئے گوما ہمکوپگی و ہمراہداری ءِ اظہار کو اور وتارا اے گرانیں ساہتا گوما وتارا دیما آرگ ءِ جو استیں کہ جہد کو، درستانی ما منت واراں۔ سلامت بات ئے، ہر وھدا ہست بات ئے۔ ہدا زانت کہ اے وھدا کہ براتانی جار پیداکاں، منی دلا بازیں یک وشی پیداکیں اور اے احساس پیداکیں کہ سمیر یک تہنائیں یک زہگے نہ ایں، بلکیں آئی ءِ پشتا یک بلاہیں قومے جو یک ماتی ءِ زہگے ایں، ماتی ءِ رکینگ ءِ واسطہ وتارا دیما آرگا ایں، وتی اظہار ءَ کنگا ایں۔ دراہیں بلوچانی، دراہیں براتانی منت وار۔ سلامت بات۔ گلیں چاروکاں، سمیر ءِ گپ تران شما اشکتاں، آئی ءِ پیسر ءِ گپ تران شما دیستگ اتاں و شمئے کمک مدد ءَ چہ پد آئی ءِ گپ تران شما گندگا ایں۔ دیمے ایکسپریشن چچو بدل بوتاں۔ مطلب یک امیتے آئی ءِ دل ءِ توکا چست بوت کہ منی قوم استیں، منی راج استیں، منی الم کمک مدد ءَ کنتیں۔ یک واجہے ءِ نیمگا میر تنویر کہ آئی ءَ 2000 کمک ءِ جار جتا، اللہ ترا سلامت بکنتیں، مدام گل و شادان بات ئے۔ شمئے 2000، 5000، 10,000 اے سک باز رونتیں، لکھ ءَ، 2 لکھ ءَ تک رونتیں، بلے مستریں گپ ہمیش انت کہ ما شما ہمت بکنیں۔ یک بلوچ راجے، یک بلوچ دوستے کہ آئی ءِ نام سخی بخش، 5000 کمک ءِ جار اتکا، اللہ ترا سلامت بکنتے، مدام گل و شادان بات ئے۔ یک برے پدا ما شمارا اے گوشگ لوٹیں کہ مرچیگیں لائیو ءِ مئے مقصد، مول مراد مئے یک بانکے گوارے ماہا بلوچ دشت کڈان ءِ نندوکیں، آ بلڈ کینسر ءِ نادراہی ءِ آماچیں، آئی ءِ چک سمیر بلوچ کہ آ یک اسٹوڈنٹے، نودربرے، آئی ءَ وتی وانگ یل کتا پہ وتی مات ءِ علاج ءِ واستہ کراچی ءَ اتکا۔ آئی ءَ نزانت کہ منی مات بلڈ کینسر ءِ نادراہی۔ آئی ءَ 50,000 بدل زرتا اتکا مات ءِ علاج ءَ، بلے ادا اتکا ڈاکٹرانی گوشگ انت کہ آئی ءَ بلڈ کینسر ءِ نادراہی گپتا۔ آئی ءِ کرا ہرچی زرے بوتا، آئی ءَ وتی مات ءِ علاج کتا، بلے آئی ءِ کرا زر ہلاس بوتگاں، ڈاکٹراں چہ اسپتال ءَ در کتا، آئی ءِ مات انوں لوگا کپتا، آئی ءِ علاج بوگا نہ انت۔ چہ زر ءِ نہ بوگ ءِ وجہ چہ آئی ءِ مات لوگا کپتا۔ آئی ءِ علاج اوشت ءِ آماچ انت۔ مئے دگہ یک واجہیں براتے زبیر نواب کہ آئی نیمگا چہ 5000 کمک ءِ جار اتکا، اللہ ترا سلامت بکنتے۔ او اے کمکاں کہ شما پیش کنگا، ایشاں اللہ قبول بکنتے۔ ایشاں شما ہمے اکاؤنٹ نمبر کہ داتا ہمیشہ سینڈ بکنے یا کہ اوست ءِ نمائندانی نمبر نام داتگاں، آیانی گوما الم رابطہ بکنے۔ یک برے پدا ما سارا ظفر ءِ نیمگا رویں کہ آ مئے اوست ویلفیئر آرگنائزیشن ءِ ہما وھدا کہ امل ظفر ہمائی ءَ چہ کہ اوست دیما اتکا ہما کیساں چہ پد، گڑا ہما وھدے کہ سارا ظفر گوں اوست ءَ ہمراہداری کنگا ایں یا کہ آئی ءِ ہمراہداری ہست انت۔ نوں سارا ءِ نیمگا ما رویں، آ چون گوں اوستا اتکا ہواریں و آ پہ قوما مزید چی گوشگ لوٹی؟ ما اوستا اولی برا ہما ٹیما اتکا کہ ہما ٹیما احمد ظفرا بلڈ کینسرا درستیں مردم ڈونیشن جمع کنگا اتاں، چندہ کنگا اتاں، گڑا ما گو ما چے پشتا بہ بیں؟ ہمے واسطہ۔